اے لائبریری عظیم دھکان ءِ پت پیرک ءِ ڈگار ءِ سرا ایں۔ اے کتابجاہ سید ظہور شاہ ہاشمی کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ زبان زانتے بوتہ، ہمائی ءِ نام ءَ نامینگ بوتہ۔ ملیر ءِ کش ءُ گور ءِ ہلک ءُ میتگانی طالب علم پہ وانگ ءَ یا و چہ سندھ ءُ بلوچستان ءِ دیر ءُ دراج ادا کایاں علم ءُ لفظانی پٹ ءُ پول ءَ۔ 16,000 ءَ گیش کتاب جدا جدا سرحالانی سرا موجود آں۔ اے کتابجاہ ءِ بنیاد پروفیسر صبا دشتیاری ءَ 2003 ءَ ایر کتہ۔ لالا لال بخش رند ایشی ءِ اولی صدر بوتہ۔ اے لائبریری ملیر ءِ درستاں چہ مستریں لائبریری یے۔ یک ترسے شنگیں کہ اے کتابجاہ ملیر ایکسپریس وے زدا پیداک اے۔ اے وقتا مئے گوما سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ انتظامیہ ءِ سربراہ غلام رسول کلمتی بلوچ موجود اے اور غلام رسول کلمتی بلوچ ءَ وش نیوز گوما اے بارہ ءَ خصوصی گپ کتا۔ سید ہاشمی ریفرنس لائبریری ایوکا کتابجاہے نہ انت، بلکیں اے کتابجاہ ءِ بنیاد ءَ ما بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ءَ بازیں کتاب شنگ کتگ، کورس کنائینگ بیتگ بلوچستان ءِ مختلف شہراں۔ دومی گپ اش انت کہ اے کتابجاہ بلوچ راجی ءُ چاگردی یک مرکزے، تو بگو بنجلے۔ ایشی رگ ءُ ریشگ گوں بلوچ ہما کہ ڈنا نشتگاں، ہما کہ بلوچستان ءَ نشتگاں، ہما کہ سندھ ءَ نشتگاں یا کہ پنجاب ءَ نشتگاں، کجام نشتگاں، ایشی رگ ءُ ریشگ ہمودا ہر جاگہ سک انت۔ باقی ایش انت کہ چندے روچ پیسر ادا اتکا موٹر وے والایاں نشان جتا بیتا۔ اے نشان ءَ چہ ظاہریں یک ترسے کہ استیں، ترس انگت چی نہ انت، چونکہ کمیں پیسرا واجہ سلیم بلوچ اتکگ مئے کرا، آئی ءَ مارا اے دلبڈی دات کہ پروجیکٹ زدا لائبریری ہچ پیما نہ اتیں، پروجیکٹ ءَ کہ استیں ہر وڑے کنیں، ایشی راہ ءَ ما بدل کنیں، نہ لائبریری آئی زدا کئے، نہ لائبریری راہ بند بنت۔ تو اے یعنی وقتی یک ایشو اتکا دیما، تو ایشی سرا ہم باز ما چاریں چی کننت۔ انچو کہ شما غلام رسول کلمتی گپ اش کتا، کیمرہ مین ٹیم ءِ ہمراہ شیر علی بلوچ، وش نیوز، ملیر، کراچی۔